19-باب. بۇنىڭ بىلەن ۋالىي پىلاتۇس ھەزرىتى ئەيسانى قامچىلاتتى. لەشكەرلەر تىكەن شاخلىرىنى ئۆرۈپ، بىر تاج ياساپ، ھەزرىتى ئەيسانىڭ بېشىغا كىيدۈرۈشتى. ئاندىن ئۇنىڭغا شاھانە سۆسۈن رەڭلىك تون كىيدۈرۈشتى. ئۇلار يەنە ئۇنىڭ ئالدىغا كېلىشىپ، «ياشىسۇن، يەھۇدىيلارنىڭ پادىشاھى!» دەپ مەسخىرە قىلىشىپ، ئۇنى كاچاتلاشتى. ۋالىي پىلاتۇس يەنە ئوردىسىدىن چىقىپ، خالايىققا، «دىققەت! ئۇنىڭدىن ھېچقانداق جىنايەت تاپالمىغانلىقىمنى بىلىشىڭلار ئۈچۈن، ئۇنى سىلەرنىڭ ئالدىڭلارغا ئېلىپ چىقىمەن» دېدى. بۇنىڭ بىلەن ھەزرىتى ئەيسا بېشىدىكى تىكەنلىك تاج ۋە ئۇچىسىدىكى سۆسۈن رەڭلىك تون بىلەن تاشقىرىغا ئېلىپ چىقىلدى. ۋالىي پىلاتۇس ئۇلارغا، «مانا، ئۇ ئادەم» دېدى. ئالىي روھانىيلار ۋە ئىبادەتخانا قاراۋۇللىرى ھەزرىتى ئەيسانى كۆرۈپ، «ئۇنى كرېستكە مىخلىتىڭ، كرېستكە مىخلىتىڭ!» دەپ ۋارقىراشتى. «ئۇنى ئۆزۈڭلار مىخلاڭلار، مەن ئۇنىڭدىن ھېچقانداق جىنايەت تاپالمىدىم» دېدى پىلاتۇس. يەھۇدىيلار مۇنداق دېيىشتى: «بىزدە شۇنداق بىر قانۇن بار. شۇ قانۇنغا ئاساسەن، ئۇ ئۆزىنى خۇدانىڭ ئوغلى دەپ ئاتىغانلىقى ئۈچۈن ئۆلتۈرۈشكە تېگىشلىك.» ۋالىي پىلاتۇس بۇ سۆزنى ئاڭلاپ، تېخىمۇ قورقۇپ، يەنە ئوردىسىغا كىرىپ، ھەزرىتى ئەيسادىن، «سەن زادى قەيەردىن كەلدىڭ؟» دەپ سورىدى. ھەزرىتى ئەيسا جاۋاب بەرمىدى. «سەن ماڭا گەپ قىلمامسەن؟ سېنى قويۇپ بېرىشكە ھوقۇقۇم بولغىنىدەك، كرېستكە مىخلاشقىمۇ ھوقۇقۇم بارلىقىنى بىلمەمسەن؟» دېدى ۋالىي پىلاتۇس. «سىزگە ئەرشتىن بېرىلمىگەن بولسا، ماڭا نىسبەتەن ھېچقانداق ھوقۇقىڭىز بولمىغان بولاتتى. شۇنىڭ ئۈچۈن مېنى سىزگە تاپشۇرۇپ بەرگەن ئادەمنىڭ گۇناھى تېخىمۇ ئېغىردۇر» دېدى ھەزرىتى ئەيسا. شۇنىڭ بىلەن پىلاتۇس ھەزرىتى ئەيسانى قويۇۋەتمەكچى بولدى. لېكىن يەھۇدىيلار، «بۇ ئادەمنى قويۇۋەتسىڭىز، رىم ئىمپېراتورىنىڭ دوستى بولمىغان بولىسىز. كىم ئۆزىنىڭ پادىشاھى دېسە، ئۇ كىشى ئىمپېراتورغا قارشى چىققان بولىدۇ» دەپ چۇقان سېلىشتى. ۋالىي پىلاتۇس بۇ سۆزلەرنى ئاڭلاپ، ھەزرىتى ئەيسانى تاشقىرىغا چىقاردى ۋە تاش ياتقۇزۇلغان ھويلا، ئارامىي تىلىدا غاباتا دېگەن يەردىكى ھۆكۈم چىقىرىش ئورنىدا ئولتۇردى. ئۇ كۈنى ئۆتۈپ كېتىش ھېيتىنىڭ ھارپىسى بولۇپ، سائەت 12گە ئاز قالغان ئىدى. ۋالىي پىلاتۇس يەھۇدىيلارغا، «مانا بۇ سىلەرنىڭ پادىشاھىڭلار» دېدى. «يوقىتىڭ! يوقىتىڭ! ئۇنى كرېستكە مىخلىتىڭ!» دەپ ۋارقىراشتى يەھۇدىيلار. «مېنى، پادىشاھىڭلارنى كرېستكە مىخلاتسۇن دەمسىلەر؟» دېدى ۋالىي پىلاتۇس. ئالىي روھانىيلار، «رىم ئىمپېراتورىدىن باشقا پادىشاھىمىز يوق» دەپ توۋلاشتى. بۇنىڭ بىلەن ھەزرىتى ئەيسا ۋالىي پىلاتۇسنىڭ بۇيرۇقى بىلەن كرېستكە مىخلىنىشقا تاپشۇرۇلدى. لەشكەرلەر ھەزرىتى ئەيسانى ئېلىپ ماڭدى. ئۇ ئۆز كرېستىنى دۈمبىسىگە ئارتىپ، باش سۆڭەك، ئارامىي تىلىدا گولگوتا دېگەن يەرگە باردى. ئۇلار ئۇنى شۇ يەردە كرېستكە مىخلاپ، كرېستنى تىكلىدى. ھەزرىتى ئەيسانىڭ ئىككى تەرىپىدە يەنە ئىككى جىنايەتچى بار بولۇپ، ئۇلارمۇ ئۇنىڭ بىلەن تەڭ مىخلاندى. ھەزرىتى ئەيسانىڭ كرېستى ئىككى جىنايەتچىنىڭ ئوتتۇرىسىغا تىكلەنگەن ئىدى. ۋالىي پىلاتۇس تاختىغا، «ناسىرەلىك ئەيسا، يەھۇدىيلارنىڭ پادىشاھى» دەپ يېزىپ، كرېستكە ئاستۇرۇپ قويدى. تاختىدىكى سۆزلەر ئىبرانىيچە، لاتىنچە ۋە گرېكچە ئۈچ خىل يېزىقتا يېزىلغانلىقى ھەمدە ھەزرىتى ئەيسا مىخلانغان يەر شەھەرگە يېقىن بولغانلىقى ئۈچۈن، نۇرغۇن يەھۇدىيلار تاختىدىكى سۆزلەرنى ئوقۇغان ئىدى. شۇڭا يەھۇدىيلارنىڭ ئالىي روھانىيلىرى ۋالىي پىلاتۇسقا، «يەھۇدىيلارنىڭ پادىشاھى دەپ يازماڭ، ئۆزىنى مەن يەھۇدىيلارنىڭ پادىشاھى دېگەن دەپ يېزىڭ» دېيىشتى. بىراق ۋالىي پىلاتۇس ئۇلارغا: «يازىدىغىنىمنى يازدىم» دېدى. لەشكەرلەر ھەزرىتى ئەيسانى كرېستكە مىخلىغاندىن كېيىن، ئۇنىڭ كىيىملىرىنى ئېلىپ، تۆتكە بۆلۈپ، ھەر بىرى بىر ئۈلۈشتىن ئېلىشتى. تونىنىڭ ئىچىدىكى ئۇزۇن كۆڭلەكنىمۇ ئېلىشتى. بۇ كۆڭلەك تىكىلمىگەن بولۇپ، ئۈستىدىن ئاستىغا بىر يۈرۈش توقۇلغان ئىدى. شۇنىڭ بىلەن لەشكەرلەر بىر-بىرىگە: «بۇنى يىرتماي، چەك تارتىشايلى، كىمگە چىقسا، شۇ ئالسۇن» دېيىشتى. بۇنىڭ بىلەن مۇقەددەس يازمىلاردىكى مۇنۇ سۆزلەر ئەمەلگە ئاشۇرۇلدى: «تونۇمنى بۆلۈشتى ئۇلار، كۆڭلىكىم ئۈچۈن تارتىشتى چەكلەر.» دەرۋەقە، لەشكەرلەر شۇنداق قىلىشتى. ھەزرىتى ئەيسانىڭ كرېستىنىڭ يېنىدا ئانىسى، ئانىسىنىڭ سىڭلىسى، كلوپانىڭ ئايالى مەريەم ۋە مەجدەللىك مەريەملەر تۇراتتى. ھەزرىتى ئەيسا ئانىسى بىلەن ئۆزى ياخشى كۆرىدىغان شاگىرتىنىڭ بىرگە تۇرغانلىقىنى كۆرۈپ، ئانىسىغا: «ئانا، بۇ سىزنىڭ ئوغلىڭىز بولسۇن» دېدى. كېيىن شاگىرتىغا: «بۇ سېنىڭ ئاناڭ بولسۇن» دېدى. شۇ ۋاقىتتىن ئېتىبارەن، ھەزرىتى ئەيسانىڭ ئۇ شاگىرتى مەريەمنى ئۆزىنىڭ ئۆيىدە تۇرغۇزدى. ھەزرىتى ئەيسا ھەممە ئىشلىرىنىڭ تاماملانغانلىقىنى بىلدى. ئاندىن: «ئۇسسىدىم» دېدى. بۇنىڭ بىلەن مۇقەددەس يازمىلاردا يېزىلغان سۆزلەر ئەمەلگە ئاشۇرۇلدى. ئۇ يەردە ئەرزان ئۈزۈم شارابى بىلەن تولدۇرۇلغان بىر كۈپ بار ئىدى. ئۇلار ئۈزۈم شارابىغا چىلانغان بىر پارچە بۇلۇتنى لېپەكگۈل غولىغا باغلاپ، ھەزرىتى ئەيسانىڭ ئاغزىغا ئۇزاتتى. ھەزرىتى ئەيسا ئۈزۈم شارابىنى تېتىغاندىن كېيىن: «تامام بولدى» دېدى-دە، بېشىنى تۆۋەن چۈشۈرۈپ جان بەردى. ئۇ كۈنى ئۆتۈپ كېتىش ھېيتىنىڭ ھارپىسى ئىدى. بۇ ھېيت دەم ئېلىش كۈنىگە توغرا كەلگەن ئىدى. يەھۇدىيلار كرېستكە مىخلانغانلارنىڭ جەسىتىنى دەم ئېلىش كۈنىدە كرېستتە قالدۇرۇشنى توغرا تاپمايتتى. شۇڭا يەھۇدىي ئاقساقاللىرى جەسەتلەرنى كرېستتىن ئېلىۋېلىش مەقسىتىدە ۋالىي پىلاتۇستىن مىخلانغانلارنىڭ تېزرەك ئۆلۈشى ئۈچۈن ئۇلارنىڭ پۇتلىرىنى چېقىۋېتىشنى تەلەپ قىلدى. شۇنىڭ بىلەن لەشكەرلەر بېرىپ، ھەزرىتى ئەيسا بىلەن بىللە كرېستكە مىخلانغان ھېلىقى ئىككى ئادەمنىڭ پۇتلىرىنى چېقىۋەتتى. لېكىن ھەزرىتى ئەيساغا كەلگەندە، ئۇنىڭ ئاللىقاچان ئۆلگەنلىكىنى كۆردى. شۇنىڭ بىلەن ئۇنىڭ پۇتىنى چاقمىدى. بىراق، لەشكەرلەردىن بىرى ئۇنىڭ بىقىنىغا نەيزىسىنى سانجىۋىدى، شۇ ئان قان ۋە سۇ ئېقىپ چىقتى. سىلەرنى ئىشەنسۇن دەپ، بۇنى كۆرگۈچى گۇۋاھلىق بەردى. ئۇنىڭ گۇۋاھلىقى ھەقتۇر. كۆرگۈچى ئۆزىنىڭ ئېيتقانلىرىنىڭ ھەق ئىكەنلىكىنى بىلىدۇ. بۇ ئىشلارنىڭ ھەممىسى مۇقەددەس يازمىلاردا ئۇنىڭ بىر تال سۆڭىكىمۇ سۇنمايدۇ ۋە ئۇلار ئۆزلىرى نەيزە سانجىغان ئادەمگە قارىشىپ قالىدۇ دەپ ئالدىن ئېيتقانلارنى ئەمەلگە ئاشۇردى. بۇ ئىشلار يۈز بەرگەندىن كېيىن، ئاراماتىيەلىك يۈسۈپ ھەزرىتى ئەيسانى دەپنە قىلىش ئۈچۈن ۋالىي پىلاتۇستىن ئۇنىڭ جەسىتىنى ئېلىپ كېتىشنى تەلەپ قىلدى. يۈسۈپ ھەزرىتى ئەيسانىڭ ئەگەشكۈچىسى ئىدى. لېكىن يەھۇدىي ئاقساقاللىرىدىن قورققىنىدىن بۇنى مەخپىي تۇتاتتى. ۋالىي پىلاتۇس رۇخسەت بەرگەندىن كېيىن، يۈسۈپ بېرىپ، ھەزرىتى ئەيسانىڭ جەسىتىنى كرېستتىن چۈشۈرۈپ ئېلىپ كەتتى. بۇرۇن بىر كېچىسى ھەزرىتى ئەيسانىڭ يېنىغا كەلگەن نىكودىممۇ جەسەتكە چاچىدىغان سەبرە ئارىلاش مۇرمەككە دېگەن دورا-دەرماندىن 30 نەچچە كىلو ئېلىپ، يۈسۈپ بىلەن بىللە كەلدى. ئىككىيلەن ھەزرىتى ئەيسانىڭ جەسىتىنى يەھۇدىيلارنىڭ دەپنە قىلىش ئادىتى بويىچە دورا-دەرمانلارنى چېچىپ، كەندىر رەخت بىلەن ئوراپ، كېپەنلىدى. ھەزرىتى ئەيسا كرېستكە مىخلانغان يەردە بىر باغ بولۇپ، باغنىڭ ئىچىدە تېخى ھېچكىم قويۇلمىغان يېڭى بىر ئۆڭكۈر يەرلىك بار ئىدى. بۇ كۈن ھېيتنىڭ ھارپىسى ھەم بۇ يەرلىك يېقىن جايدا بولغانلىقى سەۋەبىدىن، ئۇلار ھەزرىتى ئەيسانى شۇ يەرگە دەپنە قىلدى.